به نام خداوند بخشنده مهربان. السلام علیکم بینندگان محترم و هموطنان عزیز. البته 6 روز روزه گرفتن بعد ماه مبارک رمضان در حدیث صحیح مسلم آمده است که من صام رمضان ثم اتبعه 6 من الشوال کان له کصیام الدهر. یعنی لفظ حدیث همین است که پیامبر اسلام صلی الله علیه و سلم می‌فرماید که کسی ماه مبارک رمضان رو روزه گرفت، بعد از ماه مبارک رمضان یعنی بعد روز عید 6 روز دیگر را اگر روزه میگیرد از ماه شوال، گویا که 1 سال روزه داشته باشد. یعنی اجر و ثواب اون 6 روز که صیام دهر است، گویا که 1 سال مکمل اون روزه داشته باشد. اینقدر اجر و پاداش و ثواب در نامه اعمال اون نوشته می شود. البته این 6 روزه بعد از ماه مبارک رمضان در حدیث پیامبر صلی الله علیه و سلم ثابت است. ҳангоми ифтор агар дилатон оши бо лаззати самарқандӣ мекашад, пас ба ҷони ош биёед. макони зебо ва хӯрокҳои болаззатро барои шумо ваъда медиҳем. рақамҳо барои фармоиш дар болои экран.